بسم الله الرحمن الرحيم وبه نستعين. حياكم الله وبياكم إخواني الأعزاء، أهلا وسهلا في درس جديد. هل نشرح باللغة العربية والكردية؟ بالعربية. بالعربية. متأكدون؟ لا أستخدم الكردية إطلاقا. جيد جيد. طبعا في الدرس الماضي أو في الدروس السابقة جئنا إلى المتن وبدأنا بالبسملة، ثم جئنا إلى الجملة الأولى في المتن، وقلنا أن هذا المتن يبدأ بجملته المشهورة: اعلم أن أبواب الصرف تصريفي 35 بابا. هذه الجملة المشهورة في هذا المتن. طبعا قلنا الثلاثي المجرد، وكذلك كم وزنا فيه الثلاثي المجرد؟ كم وزنا؟ ثلاثة أوزان أو ثلاث أوزان؟ ثلاثة أوزان. ونيا؟ لا خوتانو بدنا بري. ثلاثة أوزان. نعم. لبري وزن مفردكي مذكرة دبي ثلاثة ديك دبي عكسي بي ثلاثة أوزان. فقلنا الباب الأول لنراجع معا. باب الأول قلنا فعل ملا جهات، فعل يفعل يم فعل يفعل يم فعل يفعل. ها؟ قل لي قل لي. لقد خوش من سابقه. فعل يفعل فعل يفعل فعل يفعل. أو يكم. باشا. فعل يفعل قلنا دعامة، صحيح؟ نعم. وفعل يفعل كذلك دعامة، وكذلك فعل يفعل قلنا شاذ. نعم. وقلنا هذه الأوزان سماعية ليست قياسية. وكذلك جئنا إلى الثلاثي المجرد: فعل يفعل فعل يفعل من باب الدعامة. ثم يأتي إلى الباب الخامس، ينتقل من فعل إلى فعل. فعل فعل لديه كم وزن؟ وزن واحد. نعم. من الدعامة أو من الشاذ؟ من الشاذ، صحيح، لأنه يفعل يفعل، يعني إذا رأينا أي فعل على وزن فعل فمضارعه يفعل مباشرة. أما بقي الباب السادس، الباب السادس وباب السادس قلنا فيه 18 فعلا، تمام؟ ولذلك شاذ، لذلك بعض العلماء أصلا لم يأخذ اعتبارا لفعل يفعل، لم يأخذ اعتبارا لهذا الوزن، فقال شاذ، حمله على غيره من الأوزان. تمام؟ ها شيخ محمد، أستمر أم لا؟ جيد. قلنا طبعا باب فعل يفعل، إما نقول باب الأول، وإما نقول باب فعل يفعل، وإما نقول باب ماذا؟ نصر ينصر، قلنا مشهور بهذا، وقلنا متعدي أكثر، وجئنا إلى التطبيقات، ثم فعل يفعل أو باب ضرب يضرب، تمام. وكذلك جئنا إلى التطبيقات، ثم جئنا إلى الباب الثالث فعل يفعل من الشواذ، تمام. وقلنا هناك شرط، هناك شرط في هذا الباب. نعم. والباب الرابع فعل يفعل، جيد. ثم باب التطبيقات، ثم باب الخامس فعل يفعل، والباب السادس كان فيه ملاحظة، تمام. الملاحظة في باب قلنا هذه الأوصاف الخلقية، والباب السادس فعل يفعله، وقلنا هناك ملاحظة أن الكاتب أو الكاتب، لأن الكاتب غير صراحة لا نعرفه، قال وبناه أيضا للتعدية غالبا، قلنا هذا خطأ. نعم، أخذ عليه العلماء، ليس هذا ليس بقولنا، هذا ليس بقولنا، وإنما قول العلماء، قالوا هذا أخطأ الشيخ في هذا الباب وقال للتعدية غالبا، بل العكس صحيح، للزوم غالبا وقد يكون متعديا. جيد. وقلنا حتى كذلك أخطأ في المثال قال حسب زيد عمرا فاضلا ومثال اللازم نحو ورث زيد. قلنا أخطأ في ورث زيد، صحيح؟ قلنا فعل ورث يستخدم أكثر للمتعدي. الآن نأتي إلى ماذا؟ المزيد. ويقول ماذا؟ و12 بابا منها لما زاد على الثلاثي وهو ثلاثة أنواع. السؤال الأول الذي أطرحه عليكم يا بهيز يا قوي، هذا الضمير منها ها لما يرجع أو لمن يرجع؟ ها ها باب مذكر أم مؤنث؟ مذكر لا يمكن. ها لا والله مجرد مذكر. ها منها أو بيقول منه. عافية كرة أو استفادة ويك فقيه بي. آها ما دام بو كردي ده باش باش. و12 بابا منها لما زاد على الثلاثي. إذن نحن درسنا كم وزنا؟ نعم 6 أوزان، 6 أوزان، شش وزن ما خينت. والآن كم وزنا ندرس؟ ندرس 12 وزنا أم 12 وزنا؟ 12 كاك مفعول به منصوب بيائي أو ها أجرمي تانخينيا كاها مشاهدة أجرمي بينو باسا ها أو قل حالة الرفعية اللي بروي بيتا ما أوي بيتا نائب فاعل، إنما نقول نائب فاعل الرفعة بنا شهادة أجرمي فانفجرت منه 12 أو فاعل. ها ورنا قلت يا إيه ده بس بارك الله فيكم. 12 باب مان هي بريان ليرة ده 12 باب مان هي، فلو باب أو 12 بابش أو باب 12 بابش تقسيم ده بتسد سندي سي نوع، تمام؟ سي نوع. إذن أو سي نوع مزيد بحرف واحد سند بابي دقرتوا 3 أبواب. أدي أجر نوعي عفوا أوتا باء وكين تسم قلت ما تسم بابا أفعل يفعل إفعالا وفعل يفعل تفعيلا وفعل يفاعل مفاعلة وفعالا وفعالا. أو سباب دقرتوا أو السبابي هي نوعية كم دكات اللي دوازيتن روي سيق الرويشت، تمام؟ والنوع الثاني مزيد بحرفين، مزيد بحرفين سن بابي هي سن إيه رسوم إيرا بينزا 12 دوبي أولاد بي أو بي حفظ منيتو بينز باب من هي باشا. طبعا ليرش سار من هي دكوات السي أو تا سي لقى بينزي هش لقى ساري 12. أوش زرر يوي كفاقي بيكاري خراب دبي. ها مزيد كامل 12 بس ملحقات من هي حتما ملحقات ثلاثي كلنا نار أوي مزيد على الثلاثي يعني تون فعل شيء ثلاثي تيا بيتي لبو زياد كلا سر زياد كذا طوانية تسندي ببي. طبعا رباعي دبي وزار مزيد بحرف واحد، خماسي دبي خماسي دبي بدو حرفان لبو زياد كي، سداسي دبي سي حرفي لبو زياد كي. ملحقات بس ببي ملحقات دينا سر بابي ملحقات دواء. اليرا عندك شتينوي دس لدكا. اولا اما لف بابكاني دا ديدا بابكان ما بفعلو ناودنا عندما نقول فعل يفعلو فعل يفعلو ونيا ليرة بابكان زياتر بمصدركي ناودا بردري تفعيلا افعالا مفاعلة، تمام؟ اها لو بمصدركي ناودا بردري لو بفعلكي ناونا بردري غالب ويا بمصدركي تشي بيم دري. السلام عليكم. باب شش بابكي سرتا دمانجو تسر دمانجو بابي فعل يفعلو لو مصدر ما ندينا انا وضعكي مزيد نبون يا طبعا وي بس اخر ناقص معلومات قصك الضوابط زبون النبي يلا ها بشكل مصدر يعني فعل يعني زيادة او اوي رجتكين اوي رجتكين فعل بخوي مصدره فعلا. Ê li ku derî masdar e? جوانە يعني بمعنى آخر أن في الثلاثي المصادر سماعية. لە ثلاثیدا مصدر چاوگ چاوگی نون سماعية يعني قاعدة نییە. باشە؟ قاعدة نییە. يعني مثلا دەڵێ چ؟ ذهب يذهب ذهب يذهب ڕۆی دەڕوا ئەدی ئەگە برێم ڕۆیشتن دەبتە چ؟ ذهابا ذهاب. تەمشا ذهب يذهب ذهابا. باشە با بێمە سەر وشەچکەتان بوون. قرأ قرأ ذهابا. قرأ يقرأ أو أجوتي ذهابا بيدا بتاسع قراءة ونيا؟ وشوي. بس كادري قرأ يقرأ قراءة. وشي باشا. باشا. درس. درس يدرس أجر وشي ذهابا بيدا بتاسع دراسا. دبتاسع درسا. دكواتا أتو مصادر ديار نيل الثلاثي دبي سماعية كل جيل ولا عرب أوها يعني دبي بتشيو سر معجم. كدلين سماعي يعني معجم. معجم يعني سه معجم يعني سه قاموس. باشا؟ معجم. معجم يعني قاموس. باشا؟ دكواتا تدبي لا بتشيو سر قاموس لو بزاني مصدري أو أويتيا بس لكردي زو خوشة. إن نونك بيونيطا ونيا خوارد. خواردن. ڕۆیشت ڕۆیشتن. هەموو ئەوها چاوگەکەی. بەسی عەرەبی وانییە. عەرەبی جەمع و مەصدەرەکەی ئیزعاجە. یعنی مەسەن جەمعی تەکسیرمان هەیە. جەمعی تەکسیر دەبی لا بچیەوە سەر مەصدەری ئەوە سەر معجەمی. مثلا ونیە جەمعەکەی. مەصدەرەکەشی ثلاثی بامان شەر دەبی بچیەوە سەر مەصدەر بەسەر معجەمی. ئەما کوردی ئەکانی پێوەنێ دەبتە چ؟ دەبتە جەمع. کۆ؟ ونیە ئەکان. قوتابخانە؟ قوتابخانەکان. مثلا ونونە چی پێوەنێ دەبتە مەصدەر نوست نوستن. يعني ئاسانە. ئەما عەرەبیەکە لێرەدا وانیە. لەبەرەوەی مفرداتی زۆرە. بەڵێ ئەوش فەقیە؟ مادەم لە بیرکاری باز نایە. زۆر چاکە. با بێن. نأتي إلى النوع الأول. ونوع الأول قلنا وهو ما زيد فيه حرف واحد. نعم شيخ. بعد تيداتي باوركا صندي بخم. وهو ما زيد فيه حرف واحد على الثلاثي وهو ثلاثة أبواب. باشا قلت ما زيد ما زيد لو زيد زيدتيا إلا الزادية لزادو هاتيا. نايمني شلويو هل زيدي ساماني زيد. زيد لو درم زيدة مبني للمجهولة. زياد كراية. چه أخو ناري زيادم كرديا. أجن هذا أجي بيقول زيادم كرديا دو قلت أزيد. أزيد فعل مضارع. أجي زيادم كرديا. زدت. عفوا. زدت أمن زيادم كرديا. بس ضل زيدة. زيدة لبوي زياد كرديا. وهو ما زيد فيه حرف واحد. يك حرف لبو زياد كرديا. لسه على الثلاثي. نفس الثلاثي كي. باشا دكواتا سي بيتا تي بيتا تشي لبو زياد كده بتتر شو رباعي. باشا لا مجرد مزيد خيمان. تن أو نوع تن أو من هي تن باب من هي سي باب من هبو. بابي أفعل لو خوي فعل منيا همزة يعني بو زياد كده بوتته أفعل ويفعل إفعالا. دكواتا أجر إسا بين أو بابا بيدلين بابي تي باب الأول. بيدلين بابي راوە کەسێکم دەوێ ماشەڵڵاتان نەبێ ئەوڕۆ زۆرن. بەڵێ دکتۆر ئەحمەد گوتمان سولام و سیلام و سەلام فەرقی چ بوو؟ نە کەلاو کولاو کیلاو. وە دەزانین لە بیرم دەچی؟ نا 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 من جارەکەی دی هەفتەکەی دی گوتم پاش دەرسێ بمدێ. گوتەر هەفتەی دادێ. هەفتەی دادێم بەخۆم نام. ئێستا پێم برێ کەلاو کولاو کیلا فەرقی چیە؟ کاکەم دەرس ناخینم ها. جاي جان قربانی خۆیان. باشە باش مادەم جوابی ئەو پرسیارم دۆ. ئێستا من چ بەو بابەی برم؟ چ بەو بابەی برم؟ چ بەو بابەی برم؟ يعني برم بابی چ؟ ئێستا باب الأول لەو لای دەمگۆ بابی فعل يفعلو. لێرە برم بابی چ؟ ئێ کامەیە؟ کامە ها؟ بابی ئیفعالن بەڵێ. پێت گۆ داخیری؟ ڕزگارتان کرد. ئەفعل يفعل إفعالا. دەکەواتە کە دەڵێن بابی ئیفعالا یەکسەر دەزانی لۆ. لەبەرەوەی برایان یعنی ئێستا بەڕاستی هەندێک وردی دەوێ بەڵام زۆر وردی ناکەمەوە. ئیفعال کە وشەی ئیفعال جێ لە بوو یەکسەر بزانە فعلەکەی چییە؟ ئەفعل ئەوە قاعدەیە. لەبەرەوەی تو ڕوباعی یعنی ئەو لە پۆلی 11 مەسادرمان خوێندووە نیە کاک بەهێز؟ ئارۆڵە بە بیرت دێ لە کۆرسی دووەم؟ بەڵێ. لە پۆلی 11 کاک بەهێز لە تەڵەب من تەڵەبم بوو لە مەکتەبی جا پێکەوە مەسادرمان خوێندیە. طبعا أفعل يفعل إفعالا. کە دەڵێی ئیفعالەن بزانە فعلەکەی ئەفعلەیە، کە دەڵێی ئەفعلە بزانە مەصدەرەکەی ئیفعالەنە، ئەوە قاعدەیە. بەس پرسیارێکم لێرەدا ئەوەیە مامۆستا عەبدوڵڵا، عەفوەن خەریکی زکر و تەقوا ئەو شتانە بووی، بەسە پێم برێ لۆ دەڵێ یوفعیلو، لۆ دەڵێ یوفعیلو، یان با لە بۆشت گەورەکەم بە دەستخەتە ناشرینەکەم. ئەها نا نا پێم برێ لۆ دەڵێ یوفعیلو، لۆ نەمگۆت یەفعیلو. ئەگەر ئەوەت زانی لۆ ضەمێ ئەگەر تابی یعنی ئەگە یا بی دەرم یفعل بەس ئەگەر تابی دەم تفعل ها والله لم تصب لم تصب ها شتەکەی کردیا؟ نا ئەوە مضارعە. عليك السلام ورحمة ها ڕاوەسە کەسێک مەلا ئەمیر حاجی ئەمیر لۆ یفعلو دەی سریع سریع دەی کاتم نییە زوو عەفوەن برایان بەڵێ مضارعە لۆ باشە لۆ یفعلو نەبوو مەلا ڕەمەزان ئەدی نەمان گۆڕ ڕوباعی ئەدی لە ئاژڕمێژ نەمان خین يكرم أكرم يكرم ئەدی نەمان گۆڕ ڕوباعی حرفی مضارعەکەی ضمێ باشە بەڵێ نا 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 أبدا أبدا لازم متعدی و نازانم شتوان بە حسابی خۆی دەیزانی زبای بڵێ دەکردەوە ئەجا غەڵەتیش بوو. أفعل يفعل برام فعلی ڕوباعی یعنی ئێستا ئەو بابەی دەیخینین هەموو ڕوباعی یان نا سێ بابەکە بزانن دەبی ئێستا مضارعی هەر سێ بابی چ بی؟ ضمە بی. دەبی هەر وابی ئەگە وا نەبی من غەڵەتم هەواشە دڵنیام. ئێ باشە ئەگە وا نەبوو ئەگە وا نەبوو داوەتان دەکەم. باشە وباب الثاني ها فعل يفعل فعل يفعل تفعيلا. إذن أو بابي تيا بابي تفعيلا. دەکەواتە ئێستا ئەگە بوو شەکر لە بۆ بینمەوە ئێستا طبعا نەهیچ نووسەر ئێستا قل دێمەسە و بابێ دێمەسەوە بەس یعنی ئێستا بەس تەسەوڕەکرد لە بۆ زیاد دەکەم. لە بۆ تەڵەوەی کاتی کە دێمە سەر بابەتە سەرەتا تەسەوڕەکی لە بۆ دادەنێم ئەو بابەتە چییە؟ یعنی ئێستا کە بۆ نمونە مامۆستا ئەحمەد ئێستا ئەگەر ئەم مەصدەرەکت برێم تەسبیحەن یەکسەر دەزانین فعلەکەی چییە؟ سبح فعل. لۆ مادەم مەصدەرەکە تەسبیحەن تەسبیح تەفعیل دەبی چ بی؟ فعلەکەی سبحەیە. باشە یەکسەر زۆر چاکە بابێن بزانم الباب الثالث فاعل يفاعل مفاعلة وفعالا. وفعالا أو هندك شاذة بس وفعل أو زياتر مفاعلة وفعالا أو دوان بمصدر كيدي وفعالا يجدي. باشا ئێستا بابینە سەر بابی یەکەم. بابی یەکەم مەوزونوه گوتمانەها مەوزونەکە زۆر مهمە. ئەکرەمە یوکرم ئیکرامەن ئەو فعلە لەو بابەیدا زۆر مەشهورە لۆیە هەموو جارێ ئەمنیش بەوەی دەین بۆ نمونەی بەوەی دەینینەوە. مەوزونه أكرم يكرم إكراما. أكرم ما معنى أكرم؟ مامۆستا عبد الكريم ڕێزی لێگرت. ئەکرەمە باشە؟ بالضبط ڕێزی لێگرت. دەکەواتە دەبی بەرامبەرم هەیە یان نا؟ تعدیە. ئەو هەمزەیە شێوەی مضارعی نییە. باشە؟ باشە ئەو لە خۆی دەزانینەوە دەرێ. زۆر چاک. بالضبط. ولوێ وە دەزان ئەکرەمە هەندێک تەڵبە دەزان مامۆستا ئەوە مضارعە. نا ئەو مضارع نییە. يكرم أكرم يكرم إكراما. باشا با بێمەوە سەرێرم. وعلامته پێویست بگوتمەوە جملەی پێویست ناکات و هەر تەمشا ئێرەکە. وعلامته يكون ماضيه أربعة أحرف. أهم ماضيك چییە؟ أربعة أحرف تواوە بزيادة الهمزة في أوله. همزة لە سەرەتای زیاد دەکەین. باشا وبناؤه للتعدية غالبا وقد يكون لازما وقد يكون لازما. ئەمە بە زۆربەی هەمزەی پێوە بوو متعدیە. باشە یعنی ئەسڵەن ئێستا دێمە سەرێ متعدی و بە معنای دیکەش ئایا دێ یان نا. ومثال المتعدي نحو أكرم زيد عمرا. نمونەی متعدیەکەش زەید ڕێزی لە عەمر گرت، ڕێزی لێ گرت، ئیکرامی کرد. باشە ومثال اللازمي أصبح الرجل. أصبح الرجل ما معنى أصبح الرجل؟ ها ملا يوسف. أصبح رجلا. أصبح رجلا. أصبح الرجل يا رجل. أصبح. بري أصبح الرجل عند زين دبتة أصبح برام. دب. ها؟ أبو بياو. أصبح الرجل عند دبتو أخواتي خشككاني كاني. نعم أصبح الرجل اللي يربى فعل شتان بكار مني بناقصني. يلا. أو دزاين تيا لبولي نوهي بخوش دزاني. ضل عندك زار في أفعالي ناخذ بتام دي. أصبح الرجل يعني تي أصبح الرجل. بياني بياو. بوا بياو. من وقتنا أصبح رجلا بوا بياو. بياو كبياني كردو. بياو كبياني كردو. طبعا عافية. باشا أصبح الرجل يعني بياو كتي كردوا. بياني كردوا. باشا أما أصبح رجلا يعني تي بوا بياو. إسا مثلا بريم يوسف ما شاء الله أصبح رجلا. ونيا؟ أصبح الرجل. وركاك أصبح رجلا ما شاء الله ليه يعني كبر. قورب، قوربه، بوتبياو، قوربه. أصبح رجلا. أما أصبح الرجل إسا أو بابينيا ما شاء الله أو بابيتي. لم أصبح الرجل. أو بياو بياني كدوتي معافا في جسدي. جسدي سلامة ما شاء الله. ونيا؟ أصبح الرجل معافا. ليرة دا أوز حالة نابتة خبر دي. بله؟ ليه رخم هذي جران. باشا. أو بابيكم. آية بسيارة ليرة دا أويم. أما لبوت معناه تعدية بكاد. نمونة دي كم دني لبروي زور زور مهمة. أو بابا زور مهمة. بمعنى دي كش تدي. بمعنى دي كدي أنا. أو أفعله. بمعنى تعدي دي. تعدي يعني جوتمان. أثركي لفاعلك ودستسرته. دستسر مفعول به. باشا يعني مثلا نمونكم لبوبينو بهمزة، ببت متعدي. وكوته. وكو زاركي دي هنامو. وكوته. بالضبط. خرج. خرج. باشا خرج بهمزة بتته. أخرج. باشا خرج يعني ت، بس خرج. أدي أخرج. أخرج دستدري. نعم. دستدري. هو الذي أخرج الذين كفروا من بلادهم. أونيا؟ نعم. دريكر. أدي. أدينا أخوانا فري هو الذي أخرج الذين كفروا من ديارهم لأول الحشر. ونيا؟ دكاته هو الذين أخرج، هو الذي أخرج الذين هو أخرج، أخرجهم من ديارهم. يعني دري كردن للدار ودياري مال إخوان. دكاته خرج درشو. أمني أسمى مثلا دم خرج المعلم. ما مصا كدرشو. بس برم أخرج المعلم ما مصا دري كرد. ما مصا شي دري كرد. مثلا دم، أخرج المعلم الطالبة. أو أخرج المعلم، أخرج المعلم قلما. القلم. تمام؟ تعدي بالله. أم قلتم لازم؟ أقوم قلتم دالي بالله. وكو مات. مات، مات يعني تملاش. ما شاء الله ما يوسف زورن. لسه تندن ياك دو سي. يوسف كمان هي ليرة؟ إيه باشا، لو سي بس. يلا أزار مهندس يوسف. مات يعني ت مرت. أجي قبرين بي مراندي. ها؟ أمات. يطلع هل همزة كين؟ قابل همزة كين اللي بزيادة. أمات. وهو الذي أمات وأح-، أمات. الله صدق أمات. والعياذ بالله دبري وأمات نابي. مات يعني أومر. بس أمات أو دمريني. بالضبط. باشا. تواو. دكواتا. أيسا دلم. مثلا دلم، مات زيد. زيد مرت. مثلا. أدي أجبرم خوا زيدي مران. جملة كم لبو. چاکەوە مەلا ڕاوێژ. ئێستا ماتە زەیدون، زەید مرد مەسەلەن. ئەماتە اللە زەیدەن. کورە واللە هەتوو بە فەقێیان دەچی. عافیە. باشە. بارک اللە فیکم. دەکەواتە ئێستا ئەمە زانیمان و هەروەها لە بۆ معنای دیکەش بەکاردێ. لە بۆ معنای دیکە ئەو جملەشی زۆر خۆشم لە بۆ داناینە. ئەقذەیت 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 یعنی چ؟ ئەم دەزانم ئەو جملەی خۆشە. أقذيت أقذى ها؟ نا أقذى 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 طبعا ئاگدار بن لەبۆ تەعەدی نییە لێرە لەبۆ معنای ئیزالەیە لەبەرەوەی ئێستا لە کتابەکەتان لە مەتنەکەی بەس معنای چی هینایە بەس معنای بەس معنای تەعەدی هینایە بەڵام هەرچی شیوخ کە باس دەکەن چەند معنایە کەش دێنن معنای هەم ئەوەی گەفعلە بین بە معنای تەعەدی دێ بە معنای سەیرورە دێ بە معنای تەکفیر دێ بە معنای دخول فی وقت دێ بە معنای ئیزالە دێ بە معنای ئەو چ پێ دەڵێن المهم حینیە دێ. ئەمن ئەوەندە معنایان لە بۆ ژماردن بەڵام هەمووتان نمونە لە بۆ ناینمەوە ڕاستی لەبەرەوەی چ پێ دەڵێن داوام لێکرایە نارم ئەو هەڕەشمان لێکرایە کە کورتی کەینەوە. باشە ئێ ئەقذا بە معنای ئیزالە دێم بە پێتان دەرێ بە معنای ئیزالە یعنی چ؟ لادان. یعنی ئێستا مەسەلەن لێرە لادانێک ئەجا هەر لادان خۆ لادان مەسەلەوە نییە. ئێستا ئەمن ڕیشم لادەم ڕیشم مەبەستم لادان چییە؟ مەسەلەن بیتاشم ئێوە هەر ئیزالەیە ئەتو مێ مەرێ حەرام ئەم جارێ نمونەوەکەیە. ئاه باشە بالضبط حەلق ئەجا دێینە سەرێ تو بەس ئێستا ئەقدام پێ برێ ئەویش لە بۆ ئیزالەیە بە معنای چ؟ کورە کەس نا کەستان فکرانەوە ئەوەی چاوتان هەیە ئینسان کاتی بەیانیان هەر دەستێمە پێی دەرێن ئێ ئەوەی لا بدەی پێ دەرێن ئەقدە. باشە ئەجا حسابی خۆتان کەن. ئەقدە ئەو التهابەی کە بەهۆی بەکتریا شتۆ دروست دەبی کە ئەوە ئەگەرە تۆ هەلای بدەی پێ دێن چ؟ ئەمە دەرێن جیقی چاو. باشە ئەو ئەقدە ئەقدە عینەه. بەڵێ ئەقدە لە ئەوەی ئەوە لە بۆی بەکاردێ ئەگەر برێم جیقی چاوم نات ئەقدە عینەه. بەڵێ باشە ئەقدە ئەقدە عین عینی لەگە بەکاربن. باشە بەڵێ ئەسە مەسەلەن بەخۆشی نمونە چینکە هینای تۆ شێخ ئەصبح الرجل ئەصبح بە چ معنایەک دێ؟ ئێستا من دوو معنام هینای تۆ تەمشا ئەکرەمە بە لە بۆ تەعدیە ئەقذا لە بۆ چییە؟ ئیزالە ئیزالە ئەدی ئەصبح بە خۆی شێخ هینای تۆ بەس نەیگۆتێ لە بۆ معنایە لە بۆ چییە؟ کێ پێم دەرێ؟ پێی ئاسانە ها دخولی وەقت نەمگوت یەکێک لە معناکانی چێ دخولی وەقتە. ئێستا ئەصبح یعنی چ؟ یعنی صار في یعنی کەتە ناو بەیانیە کەتە ناوی بالضبط. ئێستا ئاها ئەمن نمونە چکە بە نەفەرچ کە دەیمەوە بۆ نمونە ئەوە پشت کاک جیهادی. بەڵێ ئاها پێم برێ ئەدێگە کابرا ئێوارە بکاتەوە بستە ناو وەختی ئێوارە دەڵێن چ؟ یعنی ئێستا مەسەلەن لە زکری ئێواران دەڵێن چ؟ ئەمسەینە ئەمسە ئەمسە بیرتان لێ کردەوە کە دەرێ ئەصبحنا وأصبح الملك لله أمسينا وأمسى الملك لله يعني چ؟ أي دخلنا في وقت الصباح ودخلنا في وقت المساء ئێوارەمان بەسەردا هات ئێوارەمان کردو لێ برایان لە بۆ معلوماتتان لە بابی متعدیەکان ئەوەکان لازمەکان ئەو عەفوەن هەموو مەزیدەکان لە بابی مەزیدەکان کە پیتی زیاد دەکەین تەمشاکە باسی معانی دەکەین بە بیرتان دێ لە ئەوەکان لە مجەڕەدەکان باسی معنامان کرد فعل يفعل بە چ معنایەک دێ؟ نەخێر لۆ لەبەرەوەی زانایان دەڵێن ئەگەر بین باسی فعل يفعل فعل يفعل فعل يفعل وفعل ويفعل ئەوانە باب معنایەکانیان باسکەین هەندە زۆرە ناژمێردرێ هەندە زۆرە ناژمێردرێ لێ بەڵام لە مەزیدەکان دێم باسی چ دەکەم ئێستا لە بۆتان معنا و ئەسڵ وایە لەگەر سەرفدا باسی معنا بکرێ یعنی لێ ئێستا ئەقذا ئێستا یعنی هەندێک بابەتی ئەوە ڕاو باشە شکە ئارەقە با بزانم بەم بابی معجەمیشەوە معنایانت پێ دەردێ ئەگەر سەرفت نەخین بی. باشە؟ ئەعرەقە. نەرێ عەرەقی کرد. باشە؟ يعني داخل عراق بوو. لەبەر دخول في مكان و زمان. بەڵێ ئەفعالە لە بە دوو مەعنا دێ. دا ئەها بە دووەوە هەم دخولی وەختێک بکەی وەچی ئەسبەحە یانی داخلی چ بوو؟ سەباح بوو. وهەم دخولی داخلی ما شوێنێک بکەی. داخلی عێراق بوو. ئە بەڵێ. باشە؟ بەڵێ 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 دەکرێت. یعنی داخلی ئەو بوو داخلی مصر بوو ها؟ ئەربەلە باشە ئیدەن داخلی بووم داخلی ئەو جێ بووم بەڵێ لە بۆ سەیڕوڕەش بەکاردێ سەیڕوڕە سەیڕوڕە ینی چ؟ یعنی سا مثلا دەڵێم چ؟ نا سەیڕوڕە سەیڕوڕە ینی لە حاڵەتە گۆڕا لە بۆ حاڵەتە چی دی ئێستا مثلا کە گوتم یوسف ئەصبح رجلا ئەو لە بۆ چییە؟ ولا بۆ سەیڕوڕەیە أصبح رجلا يعني بوویتە پیاو. بالضبط. ئەوجا چ؟ أصبح عاقلا. نعم فعلكم لە بۆ بدینەوە بە هەمزەی چێ فعلێکی سەیڕوڕەم لە بۆ دەین تۆ. أذكى وأفعلي اسم تفضيله. يلا. أمكن. أمكن. جوانە. صار ذا إمكانية. پێشتر ئیمکانیەتی نەبووە؟ ئێستا أمكن منه. باشە؟ ئێ چیکە؟ أنام. ونیا؟ فعلی مضارعی نامێ کاک بدە. ها؟ أعين ناخێ. ها؟ أذهب أو إزالة. أذهب عنا الرجل. ها. حفظ نابي. أحفظ نابي. أحسن. أحسن. أحسن تعدية. أحمد سندم أحسن محمد لأحمد. ها؟ أتقن. إتقاني كده ونيا صار ذا إتقان ونيا؟ يعني جورا حالي جورا. نعم إيش تعدية؟ مثلا دم أتقن اللغة. ها؟ أجمع. أجمع ونيا كوي كردو. نخير إيش تعدية؟ أكمل. كوي كردو ونيا؟ أكمل تواوي كرد إيش تعدية؟ ها؟ نبي. خوايق نمونتان بلا صيروا للبنات. ها؟ أغنى. هو أغنى وأقنى. أغنى. بهردو معنى دي. أغنى مثلا ظلم أغنى الله الرجل يعني تيلي كرد خوات تيلي كرد دولمندي كرد دكات التعدية أنا تر أدي قبرم أغنى الرجل دكات صار غنيا يعني بخوي لبو بالضبط دكات أغنى أقبرم أغنى الله رجلا يعني خوا بياوكي دولمند كرد بلام أغنى الرجل بياوكي دولمند بولي ردا لبو سيرو باشا. با زۆر نەچینە ناو وەزنەکان وەنیە وابزانم بەڵام زۆر خۆشە وەزنەک ئەوە کە معانیەکان زۆر خۆشە. ها؟ ئەسمەتان بێدەنگی کرد تعدیە. صمت ها؟ ئەجلس تعدیە بە هەمان شێوە. بە زۆربەی تعدیە لۆیە بابی ئەغرەبەی نییە. ئەجلس یعنی مەسەن دێم ئەجلستوکە یعنی توم دانیشان. نابی ئەجلس زەیدون چێ؟ زەید چێ دانیشان؟ أجلس زيد جلس زيد زيد دانش. أما بري أجلس زيد يعني زيد تيكر دانشان شي دانشان ها. أصلا معناها كان قلت أنا لو أفعليها لبو أفعليه بس لازمية لمتعدي شوية لا لازمك دي تتكبون أغنى الرجل أو لا لازم بو. أنا بس أو معناها لو هردو شي دبي لبو متعديشة وأنا دخولي وقت دخولي زمان أو أنا بس أو أنا لبو متعدين عام صيروركي نبي صيرورك زيادة لبو لازمك باشا؟ أم بيم قلتي مثلا للتكثير لبو زوروي باشا مثلا أثمرة يعني زاد ثمره أثمرة مثلا لبو السيرورة مان هي باشا لبو تعدد تعدي مان هي لبو إزالة مان هي باشا لبو أو مان هي دخول في وقت زمان مان هي بله دينا ست تطبيقات على الباب الأول يلا دخل زن أبعد يلا جناب محامي أبعد لس وزني أبعد على وزن أفعل والمضارع يف مضارع يا أخي دقيقة أوصي. أفعل مضارع كيتي يف. يبعد. يبعد. يبعد يعني يبعد. يبعد. باشا. أبعد يبعد مصدر كيتيا ده بيمدي. إبعادا. أفعل يفعل إفعالا أبعد يبعد إبعادا. أبعد يعني ت أها بعد تمشاك بزانة سن معناه في يدك. ملا صالح بعد يعني ت بعد. دور كوتو أدي أبعد دور يخستو. بعد الدار بعدت الدار مالكتي لهاد دور كوتو أما أبعد دوري خستوا بزانة. جيد. إذن أبعد يبعد بعادا ها؟ يبعد دوري دخاتوا. أما يبعد دور دبتوا دور دكوتوا. أما يبعد دور دخاتوا بزانة سن بأوي بيدله. إبعاد دور خستنوا. بله دور خستنوا. زور تاكا. أسلم چه هر نساتا سبله بله چه زيد بله بله كاك ناوتم نبيسو بله سام زي الله. أسلم ما شاء الله. أسلم يسلم وأنا أسلم يسلم. لا جرمية وهات كذبة. أسلم دوي جازمه. أسلم يسلم. تواوا یک دو سه چار. یک دو سه چار. رباعي بي؟ ها؟ خوا؟ كرة داوالي بردن دكم. رباع زياد زياد. أو ده بت ها؟ يسلم. يسلم بس مصدرك شو بيبريه؟ قال زياد. ايه ليه قرن؟ والله ما لا جهاد. ها؟ اسلاما اسلام دكواتا وشي اسلام دين اسلام لتيو هاتيا اسلام لا اسلمو هاتيا من يا؟ أس لا حول ولا قوة إلا بالله. أسلم يسلم إسلاما. إذن تمشاكا يسلم وشي أبو عتاهية شعر شي زور خوشي دليت بزانم أو تاني بو دخين مو بزانم بي دخين أبو العتاهية باورناكم يسلم يسلم ما لا يوسف بخوم معناها كم لي برسي لنا وسارق كذا بلا يسلم المرأة أخوه نق مرأة يلا يسلم المرأة أخوه للمنايا وأبوه بقى وسان كم أولا سمردنا زوزو خوشة يسلم المرأة أبوه أخوه للمنايا وأبوه وأبو الأبناء لا يبقى ولا يبقى بنوه رب مذكور لقوم غاب عنهم فنسوه. بأس بيمبرن يسلم المرأة أخوه يعني براكي تسليم دكا أو براكي تسليم دكا أو براكي تسليم دكا ونيا أتو إجازة أجرمتها؟ باجرمتها بجدي أونيا ها. أخوه فاعلة أو مرفوعة. أها. تمشى بزانة بقى. يسلم لتاتي ما دام ضمية. بزانة صرف نحو لو يا معنى ددا. يسلم لأسلم هاتيا. بان معناه إيش تطبيقي. لو يوم نبونيا. يسلم لأسلم هاتيا. أسلم يعني ت تسليمي كل. ها. تسليمي كل. شيء تسليم دكا. أمل لأجرمي خندم. أخوه أسماء تيا. أسماء ستة خمسة ما دام بوا وفاعله يعني براك تسليم دكا نك براك تسليم كرابي شيء مرء يعني سر نارنجن مرء يعني إنسان. پیاو. بەش ئافرەتی ژەگرتەوە. بەڵێ المرء ئینسان ئەوجا بە ژن و بە پیاوە. ئەمما ئەگە برێم المرأة بەتا ئەوجا یعنی چ؟ یان بەس ئافرەت. المرأة چییە؟ فەتحەیە یان نا؟ دەکەواتە یعنی چییە؟ منصوبە یعنی چییە؟ مفعول بهە. یعنی کێ کێ تەسلیم دەکا؟ ئەو فاعل و مفعول بهە. براکە ئینسانەکەی یعنی برای خۆی تەسلیم دەکا. يسلم المرء أخوه. لبو چه تسليمي دكا؟ للمنايا. منايا يعني چه؟ رأيت المنايا يحمل ها؟ رأيت المطايا يحمل المنايا ها؟ مردن منية. وإذا المنية أنشبت أظفارها ألقيت كل تميمة لا تنفع. منية يعني مردن جمع كيتيا منايا. ليش شاعر درسه؟ وإذا المنية أنشبت أظفارها ألقيت كل تميمة لا تنفع. يعني أجا مردن چنجی خۆی لێت بدا ئەوها چنجی خۆی لێ بدا دەبینی هەرچی تەمیمە تەمیمە ینی چ؟ ئابسە چاوزار و ئەو نشتە و شت کە ئینسان لە مل دەکات لە بۆ خۆ پاراستن بە حساب. باشە؟ ألقيت كل تميمة لا تنفع. دەبینی هەرچی نشتە و شت هەیە هیچ استفادەی نییە ئەگەر إذا المنية أنشبت أظفارها. ئەوە لە چێن دەخینی؟ لە بەلاغی دەخینی إن شاء الله بەرنامەکان. وأبوه چێش تەسلیمی دەکە بە هەمان شێوە؟ يعني باب و برا ئینسانەکەی تەسلیم دەکەن لە بۆ چێ؟ لە بۆ مردنێ. بەخوان تەسلیم دەکەن بە خاچی دەستبێن بەدەستیوێن. دەکەواتە ئێستا کە بزانە ئەمن بەس بە سەرف و نەحو ئەوەم شی کردەوە یان نا؟ ئێدە وڵا ئێستا ویسلیم المرأة ئەخووە دەزانی کابرا برای خۆی تەسلیم دەکا. خۆ هەروەشە ئەو کابرا کە دەرێ برای ئەوشە برایەتی بەس مەبەستم وە دەزانی ئەوەیە تەسلیم کرایە ئەو شێ وەنیە؟ هەر جا برانە زۆر چاکە. يسلم المرأة أخوه للمنايا وأبوه. بابين بزانين أبدلة. أبدلة لتيو هاتيا بدلة ونيا بدلة بدلة يعني بدلة قوري. أدي أبدلة أبدلة قوريوة. أزابا من معلومات السام ببدم أمني شنباوبو أزابا من بيت أمرم. أما لك ملاحظة مهمة. أجر بيتو فعلك بخوي للثلاثي ده. أها أجر ننسي ملاحظة نازاني هاتي ناقي. أجر بيتو فعلك للثلاثي ده متعدي لبو يك مفعول به. أجر بيتو فعلك للثلاثي ده متعدي لبو يك مفعول به. كاتك همزي لبو زياد دكين دبت متعدي لبو دو مفعول به. أها إسا أها لو خوي مثلا فعلك مان هي مثلا لو خوي يك مفعول به دوي باشا يك مفعول به دوي بس كاتي همزة لبو زيادة كده بتتم مفعول به دوي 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 دو زار متعدي. يعني إسا ما مستا بالضبط إسا بدم يعني ما مستا بخوي فعلك بون ثلاثية متعدية لازمة همزة بيو كده بتتم متعدي لبو ت يا بو يقلي ادي اگه بخوي متعدي بثلاثيه كهمزه بيو كرد دبت دو باشا دبت دو نمونه كاتشو بجو نمونه افرم نمونه كم لبو بينو ولا ثلاثي او بي متعدي بي ها ضربه ممتاز ضربه لو خوي متعديه لبرو كدري ضرب محمد النبي لك سچي ضرب محمد احمد دون فرهه. أدي أجر همزة شلبو زياد كم أضربه؟ بالضبط دبت دو مفعول به. باشا مثلا حسنة حسنة يعني سي جوام. أدي أحسنة جواني كرد ساچی کرد باشی کرد جوانی کرد هەموو دەبی لەبەی بەجێری جملەکەی. باشە دەکاتە پێشتر لازم بوو کردی متعدی لەو لای متعدی لە بۆ یەقڵ کردێت دووخل. باشە لێ بابین بزانین ها؟ أو أضرب أجر إذا أضرب بمعنى أوجد أضرب عن الطعام يعني لبو دو أوي دو مفعول به لبو مفعول متعدي لبو دو مفعول به. مثلا سكاك أعلم باشا لو مثلا أعلم مثلا بابين يعني رأى أرى رأى أريت أعلم يعني ته أعلم يعني. فێری کرد نییە؟ ئێ عەلیمە و ئەعلەمە فەرقی چییە؟ علم يعني زاني وخوي. تمشى تمشى. علم. صح. علم. زيد. مثلا علم زيد الكتابة. علم. زاني كتابكي زاني يعني علمكي زاني علم زيد الكتابة. أدي أعلم. أعلم زيد. يعني مثلا كاكا بي كما أمن فيرم كرت. أعلمت زيدا الكتابة. أعلمت زيدا الكتابة. پێشتر یەک مەفعول به بوو، ئێستا عالەمەکە بووە چەند مەفعول به؟ دوو. زەیدم فێری کتابەکەی کرد، هەردووشیان دەبتە مەفعول به. زانە؟ تێگەیشتی؟ زۆر چاکە. دەکەواتە ئەوە لەوەک ئەبدەلە. أنعم ينعم إنعاما. أنعم ينعم إنعاما. أنعم ما معنى أنعم؟ أنعم عليه. نعمتي لقل كردو بونيا نعمت في بخشي باشا. أما اللي ردينا كوتاي ودرسي درس هذا إن شاء الله تعالى. لكن وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.